إذا أحسن بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا وحبيبنا وشفيعنا المصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم اجعل حجنا حجا مبرورا وسعينا سعيا مشكورا وذنبنا ذنبا مغفورا وزيارتنا زيارة مقبولة. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم إنا نعوذ بك من وعثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل والولد. اللهم بارك لنا في سفرنا هذا وتب عنا بعدا. اللهم بارك لنا في سفرنا هذا وتب عنا بعدا. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل والمال والولد. بسم الله الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل على محمد وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله എല്ലാവരും ഹജ്ജിന് വേണ്ടി പോകാൻ 27 താരീഖിന് ഹജ്ജിന് വേണ്ടി പോകാൻ അദ്ദേഹം കൊടുക്കും. ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ മറ്റന്നാൾ 23 പോവുകയാണ്. എല്ലാവരും പ്രത്യേകമായി ദുആ ചെയ്യണമെന്ന് ഈ സമയത്ത് ഹജ്ജാജിമാരോട് പ്രത്യേകം ഉണർത്തുന്നു. മാത്രമല്ല, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ ഇന്ത്യയുടെ കാര്യവും കർണാടകയുടെ കാര്യവും നിങ്ങൾ എല്ലാവരും ദുആയിൽ പങ്കെടുക്കണം. പ്രത്യേകിച്ച് മംഗലാപുരത്ത് ഹജ്ജ് ഭവനാകുന്ന കാര്യം എത്രയും പെട്ടെന്ന് ഇൻഷാ അല്ലാഹ് അടുത്ത ഹജ്ജിന് അവിടെ എംബാർക്കേഷൻ പോയിന്റായി അവിടെ ഹജ്ജ് ഭവനായി അവിടുന്ന് നമുക്ക് ഹജ്ജ് പുറപ്പെടണം. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. اللهم وفقنا اللهم وفقنا اللهم وفقنا فيه يا رب العالمين يا حي يا قيوم برحمتك